السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ او ہمے ڈولا منی دوستاں، او چی چیز جائز ہے مردمانی واسطہ؟ آ مردم کہ مرتا، آئی مردمانی واسطہ چی چیز جائز ہے بکننت میتا گو؟ اولی چیز جائز ہے، اگر مردم مرتا چادری پرے، آئی مثلاً دیما پچ کنن چارنتے، اے جائز ہے، پرواہ نیستے۔ چہ باز مردم سوچتے کہ جائز نہیں، پرواہ نہیں چیزا۔ مردم مرتا میت، چادر آئی دیما پرے، کمبلے پرنتے، ہرچی پرنتے، پرواہ نہیں، آئی مردم کائیں دیما پچ کنا چارنتے۔ چی حدیث ہستن جابر بن عبداللہ ہے، گوشتے وہدے منی پت شہید کنگ بیتا، جابر بن عبداللہ پت منی دوستاں صحابی بیتا، عبداللہ بن حرام نامی بیتا، غزوت احد شہید کنگ بی۔ اللہ تبارک و تعالی آئی گما ابر کتا بغیر واسطہ۔ چی اللہ پیغمبران گما ابر کتا، مثلاً نبی موسیٰ بیتا، کلیم اللہ بیتا، میں نبی صلی اللہ علیہ وسلم، بلے نی چوشی مردمے کہ اللہ آئی گما ابر کتا مگر جابر پتا۔ اللہ تبارک وہدی کہ شہید کنگ بیتا، اللہ جست کتا، گوشتے تو چی لوٹے؟ منی بندہ گوشتے، یا اللہ، من لوٹا تو پدا منا زندگ بکن، من بروا دنیا، پدا شہید کنگ بباں تی سبیلا۔ پدا تئی نام واسطہ یا اللہ من شہید کنگ بباں۔ ہمیں چیز تمنا کتا جابر بن عبداللہ، عبداللہ ابن حرام جابر پتا۔ اولی مردم گڑا ہمیں بیتا کہ اللہ تبارک و تعالی یا برکتا۔ ادا گڑا حدیث گوشکیں جابر بن عبداللہ گوشتے وہدی منی پت شہید کنگ بیتا، من شتگاں آئی کرا گوشتے وتی پت، منی پتا چو چادرے اگہ چیزے دیما بیتا، من چادر چست کتا گریتا وتی پت چارتا، پدا پر داتا، پدا چست کتا گریتا من وتی پت چارتا۔ باز مردماں گوشتے منا منع کتا، نبی صلی اللہ علیہ وسلم منا منع نہ کتا۔ بزاں جائز ہے۔ اگہ جائز مہ بیتے نبی منع کتگا۔ گوشتے نبی صلی اللہ علیہ وسلم منا منع نہ کتا۔ گوشتے منی تریبی گون بیتا گون فاطمہ گریتگی سک منی پت سرا۔ بازی گریتا، گوشتے نبی صلی اللہ علیہ وسلم گوشتا، گریوے شر اگہ نہ گریوے، عبداللہ ابن حرام ملائکتاں صاحب کتا آئی سرا۔ ملائکتاں گوشتے آئی سرا صاحب کتا داں شما آئی جنازہ چست کتا۔ گوشتے فاطمہ واسطہ نبی صلی اللہ علیہ وسلم گوشگے آئی گوہار واسطہ کہ گریوے شر، نہ گریوے شر، ملائکتاں آئی سرا صاحب کتا وتی بانزلاں گو۔ داں کہ شما آئی جنازہ چست کتا۔ بزاں چشیں فضل کرم بیتا عبداللہ بن حرام جابر پتا۔ گڑا یہ چیز جائز ہے۔ اگر مردم آئی چادر زیر کنا دیمائی چاراں۔ وہ انچو ما گو ابو بکر بارہ صحیح بخاری ہے۔ وہدے کہ اتک وتی لوگا چہ نبی صلی اللہ علیہ وسلم وفات بیتا، آئی چادر زیر کو او بوسا داتی۔ لہتے گوشن ما گو بوسا داتی عربی شر چکی تے آئی پیشانیگا۔ نبی صلی اللہ علیہ وسلم چادر زیر کتا، آئی پیشانیگی چکتا۔ اولی چیز ہمیں جائز ہے کہ آئی چادر زیر کنا چارنتے۔ و دومی چیز گریوگ۔ گریوگ جائز ہے، میت سرا اگہ مردم گرے۔ چی جابر بن عبداللہ گوشتے من گریتا، رسول اللہ من منع نہ کتا۔ و منی تری بھی فاطمہ گریتا۔ و ہمیں ڈولا صحیح بخاری و مسلم حدیث ہستا، وہدے نبی صلی اللہ علیہ وسلم چک وفات کرتے ابراہیم، گرے نبی صلی اللہ علیہ وسلم۔ گڑا عبدالرحمن ابن عوف گوشتے، یا رسول اللہ، تو بھی گریوے؟ گڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، گوشتے، انہا رحمہ۔ گوشتے، یہ گروگ ایک رحمتے، مردم دل توکا ہستے۔ گریوگ گڑا جائز ہے، مردم کہ گریت میت سرا، و گریوگا چی زیادہ نبی صلی اللہ علیہ وسلم وہدے کہ چک مو چی گوشتے ابراہیم، گوشتے، ان العین لتدمع والقلب يحزن ولا نقول إلا ما يرضي ربنا وإنا بفراقك يا إبراهيم لمحزونون۔ گوشتے چمے ہرس رچاں۔ نبی صلی اللہ علیہ وسلم وہدے کہ چکا ابراہیم وفات کو، گوشتے چمے ہرس رچاں۔ دل پریشان بیتے۔ او ما تئی دیریا چی سک پریشانی، تئی فراقا چی یا ابراہیم، مگر ما نگوشیں کہ ہما چیزا اللہ راضی بی۔ انا للہ و انا الیہ راجعون۔ یہ چیز گڑا جائز ہے، مردم گری وتی چکے سرا، چکے مریتے، عزیزے مردم مریتے، جائز ہے۔ بلے کجام منع کتا میں دین اسلام آ مردم کہ سک وتی آواز برز کا، مثلاً جنین آدم خاص کر، و کفری ابر گوشیتے، وتارا جنتے، وتی پشکا دیر ریتے، ای جائز نہیں۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، گوشتے، لیس منا من ضرب الخدود وشق الجیوب ودعا بدعوى الجاہلیہ۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، گوشتے، آ جنین، آ مردم کہ وتی گبان جنتے، چہ جنین باز گر مصیبتے کہ وتی گبان جن، اگاں وتی پشکا زیری، نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، گوشتے، منی امتا چی نہیں۔ اے منی امتا چی نہیں، ہمے چیز منع ہیں۔ لیکن اگہ گریتے مردم بلے گرے، گریوگ یک رحمتے۔ او چکگ میت ہے، جائز ہے۔ میت مردم چکیتے وتی میت پرواہ نیست، جائز ہے۔ انچو کہ ابو بکر نبی صلی اللہ علیہ وسلم چکتا۔ و نبی صلی اللہ علیہ وسلم عثمان ابن مظعون۔ اے چیز پرواہ نیست، جائز ہے۔ اے منی دوستاں، لہتے احکام تا جنازہ ہے، و دومی دیم ہفتگا انشاءاللہ دگہ احکامانی بارہ ہبر کنے۔ وآخر دعوانا ان الحمد لله رب العالمين، وصلى الله وسلم على نبينا محمد، وجزاكم الله خيرا۔